شمئے پت پیرکاں چطو حج کتا؟ من پیرکا، من پت بتا، حاج دوستینا دراتکا چہ مکران پادا اولی حج بیتا۔ کجا سال؟ ہمے سال نوک دولہ عثمانیہ پرشگا بیتا، راہ ادا نبیتا۔ یہ جزیرہ عربیہ ہچ کس نتونتا بیا حج بکا، ہچ، یہ راہ ہچ نبیتا۔ دراتکا چہ مکرانا شتا بغدادا، چہ بغدادا شتا بیت المقدسا، چہ بیت المقدسا دراتکا اتکا مکہ۔ سال یہ پادان شتا، سال یہ کامل۔ حجا آتک رستہ، مکہ آتک رستہ عید روچا۔ یک شپے چہ حجا پش کپت۔ سال راہ بیتا، یک شپے پش کپت چہ حج۔ پنشتہ عمرہ کتا، یک سال انتظار کتا۔ رند یہ سالا حج کتا، رند پدن واپس شتا ملکا، یک سال پدن ہمیں راہ شتا۔ فہی، ہاں؟ ہائی تکلیفی نا، لیکن و دل توکا بی انداز خوش بیتگاں، بی انداز راحت بیتگاں۔ گندگاں احساس کنن یا اللہ سبحانہ و تعالی مارا چین بہرمند کتا، چین کارا مارا بہرمند کتا۔ ہنی ما شما یک شپی پشت کپیں یا یک شپی ناراحت بیں یا تکلیف ببیں، بس توکا وت وتا جنگیں، یہ جاگہ وت۔